بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کرینداں کہ میرے تمام ݙیکھݨ والے دوست جتھاں وی ہن خیر خیریت نال ہوسن۔ تے اڄ دا جیڑھا ویڈیو ہے دوستو، او اپݨا اڄ دا جیڑھا ولاگ ہے، او انہیں دوستیں واسطے ہے جیڑھے ولاگنگ چینل بݨاوݨ دا سوچیندے پئن یا بݨائی پئن ریسنٹلی، جنہیں یوٹیوب چینل بݨائے ولاگنگ دا۔ اگر تساں ولاگنگ چینل جیڑھے نا شروع کریندے پئے وے یا شروع کیتی پئے وے، چینل بݨائی پئے وے، ویڈیوز وغیرہ بݨاوݨن، تے میں تہاکوں ݙسینداں کہ میں کیڑھے کیڑھے ٹول، کیڑھیاں کیڑھیاں چیزاں استعمال کرینداں ولاگنگ دے کیتے۔ اگر تساں وی نویں ہیوے یا بݨاوݨ دا سوچیندے پئے وے تے بالکل سیم، یعنی ایہے ہی جیویں میں ݙسیندا پیاں کہ انہاں ڳالھیں تے عمل کرݨے تے اپݨا ولاگنگ دا جیڑھا سیٹ اپ ہے، او ایویں سمجھو کہ تیار کرݨے۔ میرے کنے چند چیزاں ہن۔ سب توں پہلے تے میں ݙسا ݙیواں کہ میرے کنے جیڑھا نا ہک سیلفی سٹک ہے جیڑھی میں دراز توں پرچیز کیتی ہے۔ او اے ہے سیلفی سٹک، اے کھل وی ویندی ہے۔ تے میں تہاکوں کھول کے وی ݙکھیساں کہ کھلدی کیویں وے تے ایندے وچ موبائل کیویں ایڈجسٹ تھیندے۔ تے اوندے بعد ٻیا جیڑھی چیز میں پرچیز کیتی ہے سیکنڈ، او اے ہے کہ میں بویا دا مائیک پرچیز کیتا ہے ڈی جی خان توں۔ اگر تہاݙے کنے بجٹ ہے تے مائیک پرچیز کر گھنو، اور تہاݙے کنے بجٹ ہے تساں سیلفی سٹک گھن گھنو، تقریباً 3000 دا خرچہ ہے اے ݙو چیزاں۔ اگر تہاݙے کنے بجٹ کائنی تو تساں بائی ہینڈ we, یعنی موبائل کوں ہتھ وچ پکڑ کے ولاگ بݨا سڳدے وے اور بغیر ایں مائیک دے وی بݨا سڳدے وے۔ شروع شروع دے وچ تساݙے کیتے تھوڑا جیہا آواز دا مسئلہ تھیسی، لیکن چونکہ بجٹ اتنا نہیں ہوندا نویں یوٹیوبر کنے، تے اوکوں مینج کرݨا پئے ویندے۔ میݙا اے سیٹ اپ ہے، میں وی تقریباً 15-20 ݙیہاڑے دے بعد، بلکہ مہینے دے بعد، مہینے ݙیڈھ دے بعد اے ونڄ مائیک گھدا ہا ڈی جی خان توں 1800 روپے دا۔ تے اے جیڑھی سیلفی سٹک ہئی، اے میں اپݨا شروع دے وچ آرڈر کیتی تے آ ڳئی ہئی۔ تے باقی میرے کنے، ہاں، جہاں تک موبائل دی ڳالھ یا کیمرے دی ڳالھ ہے، ساکوں کوئی ضرورت کائنی کہ 50، 50، 60، 60 ہزار دے موبائل گھنوں، یا جیویں لوگ ہک ٹرینڈ ہے کہ ہک کیمرہ گھن گھدا DSLR دا یا گو پرو وغیرہ، اے بڑے مہنگے کیمرے ہن، اساں نہیں پرچیز کر سڳدے۔ شروع شروع دے وچ اگر تہاݙے کنے سمارٹ فون ہے، موبائل ہے، موبائل نال ہی ویڈیو بݨاؤ، جینجھا وی ہے۔ اگر تہاݙے کنے ٹچ موبائل ہے، تساں اوندے نال ایزیلی ولاگنگ کر سڳدو، ویڈیوز وغیرہ بݨا سڳدو۔ تے باقی اے جیڑھیاں چیزاں ہن، سیلفی سٹک یا اے مائیک جیویں میں استعمال کیتی ٻیٹھاں، اے اگر تہاݙا بجٹ ہے، 3000 دا خرچہ ہے، گھن گھنو، ورنہ تساں بالکل سادے موبائل دے نال ویڈیوز وغیرہ بݨاؤ، اچھے طریقے نال انہاں کوں ایڈٹ کرو، ایڈٹ کر کے انہاں کوں اپلوڈ کرو۔ ایں مائیک دا اے فائدہ ہے کہ تساں جیڑھے نا تہاکوں جیڑھی ساؤنڈ کوالٹی ہے او اچھی ملسی۔ تے جہاں تک ڳالھ ہے سیلفی سٹک دی، ایکوں تساں یعنی لمبا کر کے ویڈیوز بݨا سڳدو، لینتھی، یعنی اے تھوڑا جیہا اپݨا انفولڈ وی تھیندی ہے، فولڈ وی تھیندی ہے، تے ول ایندے وچ بلوٹوتھ دی سہولت وی ہوندی ہے۔ تے باقی موبائل ایندے وچ یعنی اچھی طرح ایڈجسٹ تھی ویندے، کیپچر کر گھندی ہے۔ تے یعنی تساں ہتھ کوں اتنا لمبا نہیں کرݨا پئے ویندا۔ تے ایندے نال وی تساں یعنی ولاگنگ کر سڳدو۔ اے میں دراز توں گھدی ہئی۔ اے تقریباً 1300 روپے دے میکوں ڈلیوری چارجز دے نال ملی ہئی۔ تے اے مائیک ہے جیڑھا، اے میں ڈی جی خان توں گھدا 1800 روپے دا، بویا M1 پرو۔ تے موبائل اگر تہاݙے کنے کوئی وی ہے اچھا، جیندی بیٹری ٹائمنگ اچھی ہے، کیمرے دے رزلٹ تھوڑا بہتر ہے، تساں ولاگنگ کیتے استعمال کرو۔ شروع شروع دے وچ نہ مہنگے کیمرے دی طرف ونڄو، نہ مہنگے باقی چیزیں دی طرف ونڄو، اپݨا سادے طریقے نال ولاگ بݨاؤ۔ میں ایویں بݨینداں، ایہے ترائے چیزاں ہن میرے کنے۔ میرے کنے ہک سمارٹ فون ہے، موبائل ہے، تے یعنی میڈیم رینج دا ہے، تے نہ اتنا مہنگا ہے، اتنا سستا ہے۔ تے اوندے بعد تساں جیڑھا تاں، اور اوندے بعد اے میرے کنے سیلفی سٹک ہے۔ اے ترائے چیزاں ہن، مائیک، سیلفی سٹک تے ہک موبائل۔ بس ایندے نال میں ویڈیوز وغیرہ بݨینداں، ول ایڈٹ کر کے میں اپلوڈ کر ݙینداں۔ تے میں تہاکوں ݙکھینداں کہ سیلفی سٹک جیڑھا نا اوندے وچ موبائل کیویں لڳدے تے او جیڑھا نا ایڈجسٹ کیویں تھیندے اوندے وچ۔ جی دوستو، اے ہے سیلفی سٹک، ایکوں اتھوں اساں انفولڈ کر ݙیسوں۔ میں کیونکہ ہک ہتھ وچ موبائل جھلی ٻیٹھاں تے ݙوجھے ہتھ دے وچ جیڑھا نا اے سیلفی سٹک ہے، تے اے جیڑھا نا ایندے اے اپݨا گرپ ہے جیڑھی، اے کھول لیسوں اساں۔ تے ایں سیلفی سٹک دے وچ ݙو چار اچھے فیچر ہن۔ ہک تے اے ہے کہ اگر رات دا ولاگنگ کرݨی ہے تے لائٹ ہے ایندے وچ، اے ݙیہدے پئے وے نا، اے لائٹ آن تھی ڳئی ہے۔ تے ول ایندے وچ اے بلوٹوتھ وی ہے۔ اچھا، ایکوں مزید انفولڈ کریندے ہیں اساں۔ اے ݙیکھ گھنو کہ کتنی انفولڈ تھی سڳدی ہے۔ اے تقریباً 1.5 فٹ جتنا انفولڈ تھی سڳدی ہے۔ تے ول ایندا جیڑھا نا اے تلو اپݨا پورٹس وغیرہ ہن، یعنی تساں ایکوں کتھائیں رکھݨ چاہندے وے تے اے ایں طریقے دے نال تساں ایکوں کتھائیں رکھ وی سڳدو، بلکہ میں تہاکوں موبائل لا کے ݙکھینداں۔ اے ہک عام موبائل ہے جیڑھا میں ایندے وچ لائے، ٹوٹا بھنا موبائل پئے، میں او ایندے وچ لائے۔ اے تساں ایکوں کتھیں رکھ کے وی ایندے نال ولاگنگ وغیرہ کر سڳدے وے۔ تے جی، ایں طریقے نال تساں ایکوں رکھ کے وی سامݨے ولاگنگ کر سڳدے وے۔ تساں ایکوں ہتھ اچ وی پا کے اے ایں طریقے دے نال تساں ولاگنگ کر سڳدے وے۔ شہر بازار دے وچ کتھائیں وی تساں ایکوں ایں ہتھ اچ پا کے ولاگنگ کر سڳدے وے۔ تے اے چھوٹی وی تھی سڳدی ہے، فولڈ وی تھی سڳدی ہے، کھل وی سڳدی ہے۔ اتے اوندے بعد ہے اے بویا دا M1 پرو مائک، بویا M1 پرو۔ تے ایہے چیزاں ہن۔ تے میݙا جیڑھا موبائل ہے، اوندے نال میں ریکارڈنگ ٻیٹھا کریندا ویڈیو۔ تے بندہ ٻیا ہا کوئی کائنا، جیڑھا موبائل جھلے ہا تے میں تہاکوں ݙکھالاں ہا۔ اے ایں طریقے نال تساں ایکوں کہیں وی اینگل تے، یعنی تساں ایکوں جھل کے، ایکوں رکھ کے تساں ریکارڈنگ کر سڳدے وے، ویڈیو بݨا سڳدے وے۔ اے ترائے چیزاں تہاݙے کنے ہوون، ہک اچھا سمارٹ فون، جیندا کیمرہ اچھی کوالٹی the ہووے، اوندے بعد اے سیلفی سٹک وغیرہ اگر ہووے تاں اچھی ڳالھ ہے۔ اے تقریباً 1200-1300 روپے دی ملدی ہے، آن لائن وی مل ویندی ہے تے مارکیٹ دے وچ وی مل ویسی۔ تے اوندے بعد ہک اچھا مائک۔ میݙے کنے ترائے چیزاں ہن صرف۔ میں ایویں ہی ولاگنگ کریندا۔ اگر تساں وی ولاگنگ the channel بݨیندے پئے وے، ولاگنگ شروع کریندے پئے وے، تے کوشش کرو کہ اے ترائے چیزاں تہاݙے کنے ہوون۔ ہک اچھا موبائل، تے ضروری کائنی کہ اپݨا کوئی مہنگے سیٹ اپ دی طرف ونڄݨے۔ سستیاں چیزاں، ہک اچھا موبائل میڈیم رینج دا، تے اوندے بعد ہک اچھا مائک، تے اوندے بعد سیلفی سٹک اگر ہووے تاں، کیونکہ ہتھ نال ولاگ بݨیندے ہوئے مناسب نہیں لڳدا۔ تے باقی اڄ دا ویڈیو تساں دوستاں نال اتنا ہئی، تے انشاءاللہ ول ملدے ہیں کہیں نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ۔